ٽي وي پوري سنڌ ۾ ڇو پوري دنيا ۾ اهي ٽي وي هلندي آهي نور حسن سولنگي جي. وار ويا انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بخش ڪجو نبي بخش ڪجو بل ضروري آ ابا هٿ هڻ سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي ويندو آ چئو درگاهه جي نالي جو بل بل اهو ويندو آ. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو هيڏا خان شورو خان اعواڻ باقاعده هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد درسي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار ٽن ٽنا ٽن مقابلو سخت مقابلو واهه بلي خان اعواڻ ۽ خان شورو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آ، مزي وارو مقابلو لڳو پيو آ، زبردست مقابلو لڳو پيو آ، ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ مل پهرين مقابلو سخت زبردست انعام جو گلدستي کي هاء هاء اعواڻ هاء اعواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام جو پهلوانن کي ۽ اسان انعام کڻندي به انعام آڪاسي ٻه ڄڻا مٿو پيا هڻون سڀني کي منهنجي اپيل آهي. ته اسان ڏانهن به انعام موڪلين. ٽن ٽماٽن جو مقابلو باقاعدي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو باقاعدي واه واه وا مل گڏ بابا. ۽ سائين مل ڏسو. تنگ ڇو ٿو ڪرين ماڻهن کي زياده تون هروڀرو گهڙي گهڙي بيٺو آهين پيرن جي مٿان پير تي ڪونه نقصان ڇا چوڌا وٺي هلو تون سائين ڏني آهي توکي اڃا ڇا کپي بابا سخي جو در آ، هي سخين جو در آ، علي علي بول، هي کڻي ڪونه ايندا آهن، جيڪو به ملندو آ، جيڪو به سائين کي ملندو آ، اتي درگاهه تي خرچ ڪندا آهن. پٽ جڏهن به ميلي ۾ وٺو وڃي ڪرايو ويندو هيڏو سارو ايندو ڪير چورائيندو خاص ڪري چمن جو. او شورا! گهوٽڪيء مل کي اهڙو ڀاء، اهڙو ڀاء، جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ڌڪا کائيس، اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريان ها. اها حالات کي شوري پارت. ابا مل، ابا مل پهلوان. ملن کي کپي ته طول بڙائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ بادشاھ. هلو غلام نبي شيدي ڳالهه ٻڌو مونکي ان ڳالهه جو دک آ ۽ انشاء الله توتي بل به ٿيندو پر بل جو ڇڏڻو ڪونهي ته هي غلام نبي اعواڻ مونکي ائين مٿان اڇلايو آ. هن جي ٻانهن ٽٽي هئي. خدا جي اها مار پئي ۾ زور آ واهي فوجي آ. مال کاڌل هن جا لال مان لاشاري گهرائي ڪري وائي ڪنڌ ۾ وجهي جو. انعام وٺ انعام هو. جي تو سٽو آ ويٺو ته سر مٿان اٿ نه اٿ. گلاب. گلاب بلوچ گلاب بلوچ باقاعدي ۽ باقاعدي بلن جهڙي جوڙيون سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعدي جيڪا شوقين پائي پيا آهن جوڙين تي بل لازمي آهي. بلال ربي شيدي. سيٽي هاي هاي سيٽي انڊيڪيٽر بڏي سيٽي وہ گھوڙا گھوڙا ڪري ڪري ڪون وڙا پوء ڇا ڪريون اسان؟ هوشيار هوشيار غلام نبي شيدي شيدي هلو. ايم جو پهلوان ٽڪ ٽوڪ جو پهلوان ۽ باقاعده رائم شيدي پتو پڙي سلاميانا هل ڇڙا ٿا اٿي هٿ پئجي آليا هٿ پئجي آليا غلام نبي شيدي شيدي غلام بلوچ غلام بلوچ رائب شيدي هاڻي پهتو آ غلام بلوچ ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي جا وارا ۽ هوشيار يوٽيوب وارا ته اتي چينل وارا پري پاسي وڃو زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو شيدي سخت جادو شيدي جو آيا آهي شيدي جو خيال ڏسو شيدي ڪاريگر پهلوانن شيدي خانداني پهلوانن شيدي ٻج جا پهلوانن شيدي باقاعده نسلي پهلوانن شيدين جا وڏا قبرن ۾ به جاٺا هڻن. قديمي پهلوانن شيدي هيڏا بلوچ به بلوچ هاء هاء رٻڙ جا ٺهيل هاء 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 بلوچ تنهنجو داء. 1000 روپيا نبي بخش 1000 روپيا غلام نبي چئي ٿي وڃو 1000 ٿي وڃو 1000. شيدي پاڪ تي والا به ڪري گهمان پيو ملا بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي زبردست مقابلو سخت جاکو شيدي جو شي سدا والو ملا مارڻ جي ڪوشش ڪئي ٿورو پريان رهو ابا اڳيان نه اچو زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن جو مقابلو لڳو پيو آهي هوشيار شيدي هاء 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 ملا واه ملا واه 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 نصرالله شيدي انعام جو. بيعزتي ڪندو ڪير به هجي. ڪو به پهلوان بلا سڏ نه اچي ۽ جيڪو به هيڏانهن اڳيان ايندو ان کي اسان ويهاري ڇڏينداسين. هٿ پئجي ويا رزاق شيدي رزاق شيدي. محمد يوسف خليفو جيڪو مريد شاهه بادشاهه جو خليفو آهي تنهن مونکي 200 روپيا انعام ڏني آهي ۽ محمد يوسف خليفو جو ٿورائتو آهيان جي پنهنجي مريد درگاهه مرشد تي خوش ٿيندي مونکي 200 روپيا انعام ڏني آهي دوستن کي يارن کي ڀائرن کي عرض ٿا ڪريون ته سائين هڪڙو ڪوٽ ڦيٿو کنيو آهي آهي به سائين جا مريد آهيو توهان به انعام ڏيو. واه عنايت خاصخيلي واه واه ري واه. هاء صدقي وڃان مون ٽٽڙي سيد محمد شاهه جيلاني صاحب رامچند ڪاراچند جو ڀاء سائين محمد شاهه جيلاني کي بوشڪي جو پٽڪو اوڍائي رهيو آهي. هوشيار هٿ پئجي آليا هوشيار ملا صدام ملا صدام ملا هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو گلدستو خاص ڪلي نه هوشيار هوشيار ملاح، صدام ملاح ۽ گلدستو خاصخيلي ڪراچيء جو قلعو، ڪراچيء جو پهلوان. جميل شاهه بادشاهه جو ٿورائتا آهيون جنهن اسان کي 5000 جو هار وڌو. سائين محمد شاهه اوهان انعام ڏيو انعام کي قلعو ڏيو. هي خاصخيلي تمام بهترين ملاح ان کي انعام ڏيو خاصخيلي کي. واه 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 موهه ٽٽلي. هاء هاء لا سائين نور شاهه بادشاهه تنهنجو ميلو ميلو مچي ويو رنگ رچي ويو اي هاء هاء واه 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 هي ڏاڙهي خميس وارو هيٺي خميس واري کي دسي ويو سمتل فيصلي جو اوٺو ماريو ويو اوٺو. بابا ۽ هڻو هٿ ۾ ڳالهايون مل ڪريون ڇا ڳالهايون لائوڊ وارو ڳالهايو ڪونه ٿو ۽ هٿ هڻو اسين مل ٻڌائينداسين اوهان جي هٿ پئجي ويا. নাম্বার 9 করছি। دلچسپ خاص ڪراچي جي سدا منهنجا لاها ڪڍي ڇڏيا، کڻو پنهنجي ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. ڇڪر ڇلني هي دل گهٻرا رها هي، محبت ڪا جنازه جا رها هي. علي علي بول غم نه رهي ڪو، علي دا حب کڻو لاش کي، لاش لا اله الا الله محمد رسول، کڻو ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. سائين کي لويون ۽ سائين کي هار ۽ لنگيون لويون جيڪي سائين کي پنهنجا مريد وجهي رهيا. واه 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 جيلاني توهان جو ميلو ميلو به نچي ويو رڳ رچي ويو. واه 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 چارئي طرف.